Hi everyone, in this session we are going to learn about the two-dimensional array, how to pass two-dimensional array as a parameter in function. مو چطور two dimension array که استه پاس میتنی as a parameter in function. خو، از تمام پیش که استه مو data type char استعمال نی برای character. خو، بس که استه نام شی میلم names، names که استه نام شی میلم. بس منی two dimension array دو square bracket مایه، خو، pairs of square brackets. اولنیش ضرور نیه مو که استه چیزا، مگر د دویمنیش باید مو سایز بدی. خو، ما میدم سایز شی 20، بس equal sign میدم. خو، equal sign اینجی که استه ایر موگه simple assignment operator. خو، simple assignment operator میدی، بس curly bracket میدی، بس که استه د آخری semicolon. درون ازی curly bracket که استه مو اینالی چیزه خو که استه، values که استه initialize منی. ما که استه از اول نام میدم، خو، سلیم، خو، بس comma operator، بس که استه دویم نام میدم سلمان، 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 بس که استه comma میدم، بس که استه شیزاد، شیزاد، بس comma میدم، بس که استه عامر، عامر، اینی رنگا. خو، اینال یعنی multi dimension array مو جور کدی. Data type شی character استه، خو، char، data type شی char استه، برای character استعمال میشه، خو، برای string و character. Multi ای که استه series of characters استعمال میتنی منی ازی. خو، مقصد منی char که data type استعمال کنی، multi series of characters. خو، دیگه single character مو استعمال میتنی منی ازی، خو، char. خو، ای که استه اینالی multi dimension array مو جور شد. آلی که استه مو program جور نی، خو، ای function جور نی. Void که استه return type شی که استه void، چر مو اگو value return نمنی. خو، بس name شی استه display، display all names. Display all names نام function مو استه. بس که استه چیکار نی؟ Braces میدی، braces دادی، منی braces parameter پاس نیه. خو، منی braces که استه آل مو parameter ازیر که پاس کدنی، بریزو که استه مو char میدی، بس که استه all names که استه نامی چیزش میلی، names، all names، بس که استه square bracket میدی، pairs of square bracket، بس یک دیگم pairs of square bracket میدی. بس امو تر اینیج که استه مو size initialize کدی، اینجی که استه size specify منی، خو، size specify کدی، بس comma operator، بس یک variable دیگه جور نی، نام شی میلی length. خو، length، نام شی length میلی، خو، size array خو که استه مو اینجی چیزا کدنی. خو، حالی مو یک for loop جور نی. منی for loop که استه ما int counter نام ازور میلم، خو، نو int counter نام ازور میلم، بس 0 که استه value initialize منم. بس که استه میدیم counter is less than length. Counter اگر از length ریزه بشه، بس counter plus plus، خو، increment مونیه. خو، بس که استه curly bracket، بس که استه اینج مو اینال printf که استه function استعمال نی، printf. خو، printf آلی منی ازی چیکار نی مو؟ آلی printf استعمال نی، مو string که استه استعمال کدنی، منی ازی که استه string که استه پاس کدنی. خو، string که استه print کدنی، بری ازو که استه format specifier s استعمال نی. خو، بس \n برای new line. خو، بس که استه comma operator میدی، بس اینی parameter که استه مو که پاس کدی نام ازیر میدی. خو، نام ازیر میدی، چطور منی؟ All names. خو، all names دادی، بس که استه square bracket میدی. منی ازی چیزا که استه چیکار نی مو؟ اینجی استه مو اینی counter که استه refer منی. خو، counter که استه اینجی که استه چیز منی. خو، اینالی شد، ای که استه comma. خو، آلی که استه اینال مو ایر جور کدی. خو، ای function خو جور شد. آلی function prototype شی میدی. خو، اینیر کپی منم، از main function بال مورم، خو، ایر paste نم. خو، اینج که استه اینال نام شی ضروری نیه. خو، وقتی اونالی او دو square bracket که دید، او موفهمه که multi dimension array استه یا two dimension array استه. خو، بس ای نام ازی رم پاس کنم. خو، بس اینجی که استه semicolon میدم، semicolon دادم. ای که استه prototype شی دادیه، خو، که کمپایلر بفهمه، خو، که ای function د منی امزی پروگرام موجود استه اگو جای. خو، ایر خو آلی مو دادیه. خو، آلی مو ای call کتنی شی ره. خو، اول که استه مو function خو که استه نام شی میدی display all names. خو، بس که استه braces میدی، round braces میدی. منی round braces که استه آلی مو اول که استه names میدی. Name که دادی، خو، منی ازی که استه name دادی، بس که استه comma operator میدی، بس size element خو میدی. خو، مقصد element، چند element دره. خو، مو اینالی حساب نی، یک، دو، سه، اینی چار. ازی خاطر ما اینجی که استه چار که استه element پاس کدم. خو، آلی اینی function از مویه. خو، فهمیدی؟ ای اینی name variable که استه، اینی multi dimension array که استه نام شی names استه. خو، ایر که استه اینجی مو پاس کدی، ای که استه د منی انزی مایه، all names. خو، as a parameter اینجی مایه، فهمیدی؟ All names. بس که استه ای د اینجی مایه، بس که استه اینی 4 که استه د اینجی منی length مایه. خو، بس که استه کاونٹر مو که استه یک variable جور کده، خو، integer، بس value 0 assign کده. بس که استه توخ نه کاونٹر از length ریزه یه، اینی length، خو، که مو دده چار length دده، ای که استه ازی ریزه یه، بس counter increment مونه، plus plus. وقت plus مونه، بس اینی که استه اولنه ره که استه اینی جی کد انزی print out نه. خو، بس امی تر توخ نه کاونٹر که استه یک موشه، کاونٹر یک از length ریزه یه، آن از چار ریزه یه، بس counter plus plus. بس که استه اینی print out نه اینی دویم نامه. اینمی تا که استه سه، بس که استه باز منی loop مایه، بس که کاونٹر توخ نه از length ریزه یه، آن مقصد سه که استه از چار ریزه یه، بس counter plus plus. بس که استه print out نه اینی سیوم ره. خو، بس امی تر که استه اینالی کاونٹر توخ نه length که استه چار شده. خو، کاونٹر که استه چار شده، بس length که استه چار استه، بس counter plus plus، بس print out نه اینی چارم. خو، بس امو تر که استه وقتی کاونٹر اینالی که استه پنج شد، increment شد دیگه، پنج شد، پنج که استه از چار که استه کلانه، بس اینجی که استه loop که استه terminate موشه، loop که استه ختم موشه. خو، بس اینی که استه اینالی اینمی رنگا print out کده موره. خو، display with display function مو که استه print out نیه. خو، اینالی که استه ما debug کنم، اینالی دیدی تمام نام که استه print کد، سلیم، سلمان، شهزاد، عامر. خو، اینی رنگا. خو، ای که استه اینالی مو multi dimension array ره که استه، two dimension array ره as a parameter پاس کدی منی function. خو، فهمیدی؟ ای که استه کد for each loop که استه مو print out کدی تمام ناما ره. خو، حالی مو میخوایم که اگر single dimension، خو، multi dimension array یا two dimension array چیه؟ خو، two dimension array که استه، خو، collection of single dimension arrays استه. خو، ای collection single dimension arrays استه. خو، حالا اگه مو میخوایی که استه یک function جور کنی، اینال ما void یک function دیگه جور نم، display. مو میخوای single چیز ره که استه display کنی، خو، single name، single name نام function میلی. خو، بس د منی braces که استه مو چار، بس یک pair of square bracket میدی، بس که استه curly bracket. خو، اینال که استه curly bracket. خو، آلی نام ازی ره که استه مو میلی name، خالی name میلی نام ازی ره، خالی name میلی نام ازی ره. خو، بس که استه print out نی، printf، بس format specifier s میدی برای string، بس slash new line، خو، forward slash new line، بس comma میدی. خو، اینجی comma دادی، اینالی که استه مو name میدی. خو، اینجی name که استه پاس منی. خو، name هم پاس نی، بس که استه semicolon. خو، بس ایر که استه prototype شی هم میدی. خو، یعنی از main بال که استه prototype ازی ره میدی. خو، بس د آخری شی semicolon. ای نام variable نام شی میدی بیدی، نمیدی هیچ نه دیگه، خو، هیچ ضرور نیه. خو، اینال که استه مو ندادی. خو، ای پروٹوٹایپ شد. خو، یعنی نیو فنکشن که جور کده، ای پروٹوٹایپ شیه. خو، نیو فنکشن که مو جور کده، ای پروٹوٹایپ شد. خو، آلی کسته ای فنکشن خو مو چی رنگ کال میتنی؟ خو، اینی اول ملٹی ڈایمنشن ارے که استه مو ایر کامنتس منی. خو، اینی چیزی ازیره، خو، اینی فنکشن کامنتس منی. ایر کامنتس کدیم، چرا که استه مو د کار مو نی آلی. که استه ڈسپلی سنگل نیم فنکشن استعمال نی اینجی. خو، سنگل نیم فنکشن که استه مو چیکار نی اینالی؟ بس نیمز میدی. خو، پر اینی ویریبل نیم ازی تو ڈایمنشن ارے خو میدی نیمز. نیمز که ددی، خو، از او بعد کوما آپریٹر نمیدی، بس که استه سکویر بریکٹ میدی، منی ازو که استه ایندکس ازو میدی، ایندکس. آلی من می‌خوایم شیزاد پرینٹ کنم. د چند مایه؟ از 0 شروع میشه، 0، 1، 2، که استه د ایندکس 2 استه. اینالی ما 2 میدم. خو، آلی ما یک بار سمجھاو کنم ای چی کار منه. خو، اینی که استه فنکشن نیم از مویه. خو، بس اینی که استه، اینی تو ڈایمنشن ارے ویریبل نیم شی استه. خو، بس اینی ایندکس شی استه. خو، ای تو ڈایمنشن ارے که استه، ای نیمز که استه، ای د کجا مایه؟ د منی ازی فنکشن مو مایه ایز ا پیرامیتر، اینی نیم گرفته. خو، د منی ازی مایه. پس که استه مو پرینت اف منی، خو، اینی چی شیره. خو، اینی نیم که استه اینجی گرفته. خو، ای که استه نیمز که استه اینج مایه. خو، بس که استه او د منی ازی ستور میشه، منی نیم ویریبل. خو، بس که استه کد از فارمت اسپیسیفایر مو اینج که استه ایر پرینت آوٹ نی. خو، اینی رنگه. خو، آلی که استه وقتی ما ایر کمپایل کنم، خو، اینال دیدی شیزاد که استه ڈسپلی کد، دیدی؟ آلی ما می‌خوایم سلیم که استه پرینت آوٹ کنم. منی ازو که استه ما 0 ایندکس میدم، چرا او د اولنه یه، اولنه که استه 0 شروع میشه. خو، د اولنه. اینال که وقت ما کمپایل کنم، اینال دیدی سلیم که استه پرینت آوٹ کد. خو، آلی که ما می‌خوایم عامر که پرینت آوٹ کنم، ما چی کنم؟ 0، 1، 2، 3. د 3 که استه، عامر که استه د منی 3 استه. خو، ایر که استه اینال ایندکس 3 دادم. خو، وقتی کمپایل کدم، اینال دیدی عامر که استه پرینت آوٹ کد. فهمیدی؟ خو، آلی که استه مو دیدی که استه ملٹی ڈایمنشن ارے ایز ا پیرامیتر مو پاس کدی. خو، بس که استه سنگل ڈایمنشن ارے ایز ا پیرامیتر پاس کدی. خو، بس که استه پرینت آوٹ کدی شیره. خو، مقصد که استه پرینت آوٹ کدی، یک کد فور ایچ لوپ پرینت آوٹ کدی، خو، که تمام نام گرفتی پرینت آوٹ کدی. یکش که استه سنگل ڈایمنشن ارے که استه پرینت آوٹ کدی. خو، ای توتوریل امینجی اختتام شد. انشاءالله د نکست توتوریل سی پروگرامنگ باز ملاقات نی. اگر باز هم سمجھ شم نماده، د زیر ازی ویدیو منی وبسایت ما کامنتس کن، ما انشاءالله جلد از جلد جواب شی میدم. Until then, bye from now. خدا حافظ.